السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. لقيت يا مركي عاد حيوانك هرجتين عاد مركي يصير وينك عاد المحاق جورك كدرا ايه مرتاني يوم ما صعب سنة انا يوم ما صعب سنة يو جورك يا هولا هيجا ايه وقصة كم يدعى قصوين كوتش ربو جن قرا الله معاشقين تا او ان او اركيني مهمت قرا الله هاي ربو جن كسر الحصار وان شرح هذه لو كمان قصة باكو سمايو مرر فربدن انا جود نهار فردي براها بلشدا وحنا نكون ور براها بلشدا واقشن قب وربا كو سومالد واقشن قب مركز تو خوغه هلس دخ مر اي ما را يعني داس اد كوسي ميلانتو اد سي دخ غشوت كوسي اد كوسي اوسي دون دولار اد كوسي ميلانتو ود سي وايسا نولو شادا هوستا كبربريسا حركه يري قريها قلالن او دبد غريا لو دسا غري هوست كوني خان شرك يبون شاه غيري سبا كدغي كو نوقريان نولو شادي سامين كو يرين مرر فربدن فربدن موضوعي كلا دون موضوع وان كدياريي xogaan dhan wal beer kaga soo gaaraya ee dhan wal beer kaga imaraya markay garaadkeena la fal galaan saameyn beer ugu yeelanayo waniga xataa koobka caanashiidka wax lagu shiido tusaale u soo qaatay markasta oo ay xogahaas wanaagsan yihiin shakhsiyadeena iyo dabciyadeena iyo dhaqankeena iyo sidii dadku ula tacaamulayeen hagaajinayaan markasta oo xogahaasi ay taban yihiin ama negative ay yihiin shakhsiyadeena negative ka dhigayaan dabciyadeena negative ka dhigayaan fikirkeena negative ka dhigayaan fahankeena negative ka dhigayaan sidii dadku ula dhaqmeen negative iyo mid taban ka dhigayaan فكرت اني نغت في كدغان وحيابه عادي وطبيعي فوبيا انا كغا ابوريا فوبيا انا كغا ابوريا بوغن قرارات معاشقين تليادو وحا كو جيره دكتور مصطفى محمود تلو سو ويديسنيا مركان نيكا مركان كو شيغا دباسه هستي تلو سو ويديسنيا فهميسا قضب كان كهدلايو نيكاسي وورنيا دكتور شيكه دهرك بعدي مالي با وحا ورغيس كا اخريي نيكا مده رغا ماموس كره هدي مغارده قويسس كا شيغنكا ان سليغا لغا سو وعي kadib lagu dhisalay kaalay waxa joogta haaskaagi oo yidii dumar kale lagu soo qabtay iyagoo la tumanaya niman guri aan sharciyeysan inuu lagu magaalaysto kadibna uu ninkii yidi oo gabadhii simirwada ahayd ninkii bilay la yaqaan sharafta la gabadhii simirwada ahayd oo lagu soo qabtay guri lagu tumanayo iyadoo niman la tumanaysa uu soo qaxaystay sheekada ma kan magaalay fobia ay ku dhacday buu taagay waxa isu kay sawiray oo garaadkayga isku xiray hadda abdiyo romanti gursato oo ku warmaal maal maal kamid in saliga laga soo gucul guraaday inuu ha xabad iyo halkan hawl qaran haysan oo soo qabanay kaale dibadnu u tagay ninkii guurkii fobiyan ka qaaday markasta oo xabad iyo qurux badan oo dhucu la yaab aan arko nisaada tan yar miiri waxay soo warmaysay do saliga laga soo wacay leeyahay abdiyo ha mi maani sido fobiya ku dhacday u tagay sida weed ban guurkii la hadda uga baqay fobiyadu waa wax caadi ah waa wax jira laga yimid asladii maxaa ka galay dadin baa gabadhiisu ay magaalaysi tagtay maxaa say gabadhiis ka galay asladii laakiin fobiyadu waa wax dabiici ah jiro dadka psychology-dooda ay ku kala xiran tahay dadku muslim aan si aan muula talanaya tulooyin badan muslimiya talada waxa kamida wuxuu oranayaa dadiye wargeys baan waxa ka akhriyaa wax fobiya kaga qaadayso maalin walba waxa wargeys ka akhriyaa basas dadweyne saaran yihiin magaalooyinka isku galay maxaa maalinka saadana baska dadweynaha u raacda maalinka saxna ma saatareyno wadada ka beeriyaa meel galay maxaadana maalinka saantad magaalada ka tagto magaalada kale tareenka u raacda ani walaal ku arfo biga qaada haday sidaa tahay hadii la kale dhacdo maal maal markii intid maal maal markii intid gursato gabadhan saliga lagaaga yeero tabi basada was ka furaysa waxaan adigu wax aqli cilinaya laakiin waxaan doonayaa inaan fahanno ninkaas maxaa fobiyada inta lay ku dhaliyay ninka waxa fobiyada inta lay ku dhaliyay macluumaadka negative case uu gaaray ayaa garaadkiisa ka awood batay laga yaabo hadalka oo meesha ka akhriyay oo qorayna inuu sabab in fobiyada inta lay ku noqdo ay sida buurta ba dhagaxanta yar yar iyo ciidda yar ay soo tagtay markay noqoto buuraha daragtay ee surad iyo daaliya ay u noqoto waxyaabo kale hoose iyo sheekooyin uu meelaha ka maqlay iyo dumar nimankoodii khiyaamay iyo niman intay wax wanaagsan bixiyeen markii dambe laga daba baxay boqol wax intuu akhriyay kadibna ay tani noqotay musbaarkii u dambeeyay in xashkiisa lagu dhuftay ee iskaba raacisay kadibna uu fobiyada guurkii dumarkii iyo haweenkaba uu ka qaaday dhowaan bay xataa markan mowduuca ka hadlay dhalinyaro هو ملينين الشيكوين كحن حنا السماري ذاك الأحد عاي إيه براه بالشارع تقارن كتان تيك توك وهو هرية إيه لفاف فينا يوم نكى جبا خيامي نكبر تيجي بقى كده بحدي صاحب الدي بس نكى جي سلام كتري كبر بنقول سديو وهناكم بأحد وحا هبين يمال ميرا هلا جا الشيكين يه إيه نيجاتيف آه إيه دقيه نسوق قارية إيه عقلي نسوق قارية همود إن كريه تد مقشيد إنه يكون عافية شيكات بري مقشيو سد عيال الشيء ده ذاك ليه دك إيه روك ليه يجينا يكون عافية هو ملين garaadkaaga saameyn bay ku yeelanayaan qalbigaaga saameyn bay ku yeelanayaan fikirkaaga saameyn bay ku yeelanayaan waa beenta igu dhe hadii intaad inanka heshay inanti markaad saa wagtaa trinio aadan oranin niyo dabciyadii tii heblaayii heblaayii laga sheekeynayay ba wallahi laada ama tii heblaayii oo kale weyar ama niyo dabcadaha noocaas dumarka noocaas baa loo dadana waxaad ku yiri diidaadan ku arag waa beenta igu dhe hadii taas jir laana garaadkeenni baa wasakhoobay garaadkeenni baa waxaa ka buuxsamay fikrado wada negative ah
كوا انتي غورسدان نولش عادي قاصة ما يست أي نوصل فريستي برا بشهد نوصل فريستانا فكرة دي نقوم بيريا يعني هبلاي مور بيلا ده هيو هن هبلاي مثلا نسبران نسان نسكبران نيجي هبلاي سيور كوي على تيو هيل بن أور كدس كقدي جاي أنت ما دافن كاري لا يكور دي ما قرني وحنا تكشي شيء جاي يعني تبي تنام مركز تقول لقش كهين يوم مجتمع سومالي تحديثا وحال قش كهين يقول بلام بلام كبر نين كتاب بحدي نين كبر كتاب بحدي من سدح مير كود مهرية من نخيامي من نين قوي ونين كلام مهر صدي مد إن أنا شيء قتوى مركل جوس دي عرم النقطي مد كلو بسدني سد النقطي بلاهي وحيد لقط ميدي وحمالك الودي يري بركاس يا الله صفر سنة يابا تبي تنام لني رضا إن فر بدن كم مد آه سكستو أي جور سنة يا سكستو أي نورش ودوس أنا يسوع هدنا جور كفوبيا كذا عادي تبي تنام مركل جور سنة يعني يجو دفاع كشرب يجور سنة يا حتى مرك يقول سنين قفل اللي رده يسوي الدفاع كتشرعه بقول إيه كنت ندبعيه وتيك توك وكواركيه وكبر دي كيجي من كي كيجي سو أي سكول سنين وسنة الفكرة دي إني يكرهت كني وش هشوبين وسخوبين ويا بديك إنه يقول كيف أبي إنه كقادم أمس تشرب من هالكارت أنا اللي سنة كان اللي أمرا ما تشرعه يعني اللي ما حد دمر قول سنين سكول تيك توك كمود إني كنايا دمر قول سنين ما تيك توك كمود إني كنايا لكن أنت إنه كارك نبي أنت هاس أنت إنه كارك نبي أنت هاس مشكلة ده ساينا هاي ستة مشكلة ده اسمان تقرأت كنا أب ولا فرق شيء مسج شرب دارتين فوبيا كقبين وحبل دارو ودو عن دورين وحبل دارو يسوي سلبر بدر كسر يدار كاتي توك كلك يسوي إنكاو كان يكنا يس إنه شيء بركس عن اليورو كورن يني وقبل أنا سوق ربعهم كده حوايد تك يوم بوحن دمر بي معه إنه شيء بركس عن اليورو لان اليورو اللي بعدين شرو هو نين يو حجاي بان لهذا برنو تاعنا سنة كني لا أمي لا بمش شرب وري أتمي لا سعتها قرأت كني بوس خوبي وحن بره بشهد ما نكست كده عيا على دوقنا لين ما كحرام بسنة يوم بدي دلني يا هاي بلو بساسي كتر ده هاي سات سافرت كل هذا هاي قرأت كأي نيجاتيف كويهين ورما آدم دري من بيكل ده عيان مالك أد جنسي كده أوه لو تعدد قبر تينا دين أوه لو تعدد تينا قبر أوه لو تعدد جور ده معدل السهيد دينو نص ما يسونا والله ساسي وحاسو معلومات كوب طعوني يا شاشة يجوا شاشة شاشة ده بيسال جور كينيا مرتى أمينان تو كاردي مناسا، أو كرسون تو كاردي مناسا، أو دندمة تو كاردي مناسا، أو قف كان أذرنا سقاب كقول قف كان أتكو هنا كرسا وحبي أن تجيب جي سب قف كان أو يرسا وهاي سو أدقو عركي يقولك بكرة كرسون دي دقاعد النقطة تحسنا ما تدونك كم صورة قش ورجرات كينا إيه قلب كينا إيه دمير كينا إيه فكر كينا وقطورة كده فتاس خشون قف كاهي بره بالشدة سامارة إيه ملاي عنقال سرد حمراي برنامج كده نحن نوقف في تانك بدن لي وبرنامج كده اللي يرى جورك واحد اللي هذو بهلا قلني بالغير بينا ده توقف قرنية ومشروع جورك ده كله يقف قرنية مشروع عين باس يا بحية ده كله مشروع إذا بحية ما مين ربما العجب اللي تاعيني تدل أخدم ليه تلاو يقعد أبو حيمد ربما العجب سينا يا ما يفكر كني بوسخ وبيوم الحسو سيدا النقطة جور خير لقى شيء يبارك ميسد وده وده ما له كل هذا جور سوى بركوب سامو يعني يوم من استدعى منكم بات فريد سوى تحديث كأخري مو يعني جور وناقل لقى شيء يبارك ميسد تركي لابد يسكر سلام بلاي كشاكيني وعلى سحري وعلى تاجي سلام بعد نقضي إن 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 حبين كمان سلام هاي تبي تنو حاسو فكرة ده هو بيري قول كي وحنا قد يجن حنون نورش حنون بينو قد يجن شين سيدي كلاين ودرين إنك أنا مدي هبلي ما أمينيان هبلي أنا مدي ما أمينيان وتأني تنا كلا دعسنت فرح العكت على قدم أيو فرح سيدن بالي ده حتى أيو إنك نو كلا دعسنت يا بتشارك في دبل قول هذا ما الله بحنا برتاسون أنا قول نديوس أنا قول نمقلو عروس هذا هيسو لبقف فوق ريد الدفاع كل شراب يسوي من يسكر سريع لما دوقف في الشارع يسكر حسنا يسال سكول الله هاي يسوي ريد ويدي قليه بدر كسب بريتور يدي ولا يجي يدار كان ميجا قليه سوسا قاتي وحاس إنه حسبه بيجي قشوم قب كاس كرهت كنا كنا قيل فو بي أي نان قرنا ينو تحصون وتدبن بيوحسي إنه بري بيعند نيور واحد جرت ما ترى هذا سكست أو مقال كأت كدعوان يسوي وقروح بدن يجي ده قدر اللي بتشدو كاس وقلي سكحت وارنو من الدالة كتير وارنو انت تهم انت بكتير وارنو باشار يسكح حرابي الانير نما تبدي نقر هي حيسا لكن الانير نما دي انو وحي انو وينيس وحي انو ويسين يسا وينك حيوب نيسا وين انت انو حي نكوتنا دي لحي نورد اينك حيوب نيسا وان امك اوري رتشوك واوين وين وقبنا نبر واوين وين ويالان مشاكل واوين والا كلاني بلا يوب بدن وين ودع ضيو قوركي وحبين وترتاي عان استبقى بنا رانيو عان استبقى بنا وربراها بلشدة فساتك يقولون كاكسو عديس كأروري ماشي دارتين لقى شاكين يا وح دت كنوع عاسي انت كدافدي يقول اخ قرات كدن كدافدي فكرنا كدافدي انا فافين يا ناف نو انترست ريسك انت بارك يعني نوت انترست ريسك انت بارك يعني حق وسطابته تو تو من عاسي اللي يهدي دم كو صار مايو وحوغا هذا ميدا استمقت تدانيو انت اني فوبي ان كدعنا ايدنا كبغنين ما نسلق لقى سو علي هذا قبل ادي بالك جوقتو غدا هلكنو باس لو سو قبتي ورستمقت فوبيا دا سو هوستين كانايسا
garaadkiina ku dhalanaysa in badigeenu maanta guurka suspend ka qabna waxaad is leedahay in iyo maanta haddaad saadi guuri guursa bartiraad qaadan lahayd baad is leedahay inankaas waxsaneed bulo kuwa niminka soomaaliyeed kaaad qaadan lahayd istaba qabto garaadkiina badbaadiya. Asalaamu calaykum waraxmatullah.